ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 12-ئاينىڭ 20-كۈنى. بۈگۈن ھېسابتا كۈن توختىدى، يەنى ھېسابتا بۈگۈن 20-كۈنى باھار. باھار باشلاندى دەۋەرسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. كۈننىڭ ئۇزىراش، قىسقىراش ۋاقتى توختىدى ئەتىدىن باشلاپ. ھېسابتا 2 مىنۇتتىن ئۇزىرايدۇ كۈن، باھار باشلاندى دەيمىز. ئەمدى بۈگۈنكى ۋەزىيىتىمىز دېسەك، ئىككى تور بېتى، مەسىلەن، ئىقتىساد كۆزەتكۈچى تور بېتى شۇنداق دېدىكى بۈگۈن، ھازىر پۈتۈن مەملىكەتتە خىتايدا شۇنداق بولۇشى مۇمكىنمىدۇ؟ بانكىدىن پۇل ئېلىش چەكلەندى دەيدۇ، ۋەتەنداش. مۇمكىنما؟ بۇ تازا سەل مۇبالىغىدەكمۇ تۇردى ھېسابتا. ئەگەر بانك پەقەت پۇل بەرمەيدىغان بولسا، خەلق نېمىگە تايىنىپ تىرىكچىلىك قىلىشى كېرەك؟ ئۇ تاپقان 10 كوي پۇلنى، 5 كوي پۇلنى بانكىدا قويدى-دە، بۇ جۇڭگولۇقنىڭ ئادىتىغۇ ئەمدى. بۈگۈن لېكىن شۇنى ئىقتىساد كۆزىتىش گېزىتى شۇ دەرىجىدە ئېيتتى. بۇنىڭدا ۋاقىپ بولۇڭ. ئىككىنچى ساندا نازۇك. يەنە بىر تور بېتى، تور بېتىنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭ. ئۇ نازۇك بىر ئېغىز گەپنى قىلدى، مەسىلەن، ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى. ھېلى پۇل ئۆسۈمىنى ئۆستۈرىدىغان، پۇل ئۆسۈمىنى چۈشۈرىدىغان زاپاس پۇل كومىتېتىنىڭ باشلىقى پاۋېل ئەپەندى ھازىر دەرھال تۇيۇقسىزلا ئۆزگىرىپ، كەپتەرگە ئايلىنىپ قالدى دەيدۇ. دېمەك، ئارىلىقتا ئۆستۈردى، چۈشۈردى دېگەن ۋاقىتتا بۈركۈت ئىدى. بۈگۈن تۇيۇقسىزلا ئۆزگىرىپ، كەپتەرگە ئايلىنىپ قالدى دەيدۇ. ئامېرىكىدا شۇنداق بولۇشى مۇمكىنمۇ؟ مەن بۇنىڭغا ئىشەنمەيمەن. ئامېرىكىنىڭ كەپتەرگە ئايلىنىشىمۇ سىياسەت، ئامېرىكىنىڭ بۈركۈتكە ئايلىنىشىمۇ سىياسەت. مۇشۇ قائىدىنى ئېسىڭىزدە تۇتۇۋېلىڭ، ۋەتەنداش. ئارقىدىنلا نېمە دەيدۇ؟ بۇنداق بىر كېچىدىلا كەپتەرگە ئايلىنىپ قېلىشى ياكى مۈشۈكئېيىق دىپلوماتىيەسىگە، مۈشۈكئېيىق سىياسىتىگە ئايلىنىپ قېلىشى ھازىر ئەنسىرەۋاتقىنى جۇڭگو ئىقتىسادى خارابلاشتى، كاساتلاشتى. جۇڭگو ئىقتىسادىغا ئامېرىكىنىڭ ئىقتىسادى باغلىنىپ قالمىسۇن ياكى ئامېرىكىنىڭ ئىقتىسادىغا تەسىر يېتىدىغان ئىش بولمىسۇن. شۇڭا دەرھال چەكلەيدىغاننى چەكلەيدىغان، توختايدىغان يەردە توختايدىغان، ماڭىدىغان يەردە ماڭىدىغان بۇ يولنى تاللىۋېلىش زۆرۈر دەپ قارىدى دەيدۇ. گەپ بۇ يەردە ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى نېمە قارار قىلدى، ئۇنى قويۇپ تۇرۇڭ بۇ يەرگە. بۇ يەردە سىز بىزگە دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم نۇقتا، دېمەك، جۇڭگونىڭ ئىقتىسادى شۇ ھالدا، شۇ ھالغا كەلدى، شۇ يەرگە يەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىر ئارىلىق سىلەرگە دېدۇققۇ، ئىقتىساد توغرىسىدا داۋاملىق سۆزلەيمىز، مۇندىن كېيىن مەجبۇر بولىمىز سۆزلەشكە دەپ. ئىشلار ئەنە شۇنداق. ئۇنىڭدىن كېيىن ھازىر خەلقئارا ۋەزىيەتنى ئېيتساق، مەسىلەن، يەنە بۈگۈن سۇ شاۋخۇ ئەپەندى نېمە دەيدۇ؟ شاڭگاڭ، نېمە، شاڭخەيدە يەنە بىر نەپەر قەلەمدار ئوتتۇرىغا چىقىپ، بىر پارچە ماقالە يازدى دەيدۇ. ماقالىنىڭ ماۋزۇسىنى ئېيتمىدى. لېكىن بۇ كىشى قەيەردە چىقىپتۇ شاڭخەيدە دېسىڭىز، شاڭخەي قاتناش ئۇنىۋېرسىتېتى. قاتناش ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر نەپەر پروفېسسورى ئىكەن. ئىسمىنى ئېيتىۋىدى، بۇ ئادەمنىڭ ئاغزىدىن خىتاي تىلىنى تازا تولۇق ئاڭلىغىلى بولمايدىغان، قىلىپ سۆزلەيدۇ دەڭە. شۇڭا بۇنىڭ ئىسمىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەلمىدۇق. ئۇ كىشىنىڭ يازغان ماقالىسى دېيىلىپتىكى، جۇڭگولۇقلار، زىيالىيلار، شاڭخەيلىكلەر، بىزگە ۋاقىت ئاز قالدى دېگەن مەزمۇندىكى پىكىر ئىكەن، ۋەتەنداش. ئەمما بۇنىڭ نېمىشقا ھەيران قالىمىز دېسىڭىز، بۇ ماقالە يازدى، ئالدى قىلدى، بۇ دېگەن گەپلەرگە بۇ يەردە بىر مىسال بار، تارىخىي، دۇنياۋى بىر مىسال بار. رۇسىيە ئىمپېرىيەسى يىمىرىلىش دەۋرىگە كىرگەن 90-، 91-يىللاردا، ئەۋۋەل 90-يىللاردا گرۇزىيەلىك ئۈچ نەپەر يازغۇچى بىر پارچە ئەسەر يازدى، ۋەتەنداش. بىر ئادەم تاپشۇرغان ئەمەس. تەۋبە دەيسىز، ۋەتەنداش. زامان، تەقدىر ئورۇنلاشتۇرغان ۋاقىتتا ئىش شۇنداق بولىدىغان ئوخشايدۇ. بىر ئادەم تاپشۇرۇپ، مانا ياز دېگەن گەپ يوق. گرۇزىيەلىك ئۈچ نەپەر يازغۇچى بىر دوستنىڭ يەنە بىر دوستىغا بەرگەن ۋەدىسىدىكى يالغانچىلىق ۋە ياكى شۇ دوستى بۇ يالغانچىلىق ئاساسىدا ئىككىنچى بىر دوستىغا زورىۋاللىق ئىشلەتكەنلىكى، تەخمىنەن مەنىسى شۇ، ۋەتەنداش. بۇ ھەم شۇ ھامان كىنو فىلىم قىلىپ روسىيەدە ئىشلەنگەن گەپ. بۇ كىنو فىلىمنى گورباچېف شۇ ۋاقىتتا كۆرۈپ، مەرھۇم گورباچېف كۆرۈپ، دەرھال قويۇپ بېرىڭلار ئېكرانغا، جەمئىيەتكە قويۇپ بېرىڭلار دېگەن گەپ. كۆردىڭىزمۇ؟ بۇ فىلىمنىڭ مەنىسى نېمە؟ بۇ يازغان يازغۇچىلارنىڭ ھېكايىسى نېمە، ۋەتەنداش؟ دەل ئەينى چاغدىكى ستالىن. ستالىننىڭ جەمئىيەتكە بەرگەن ۋەدىسى، دوستلىرىغا بەرگەن ۋەدىسى، ئىجتىمائىي مۇناسىۋەت دائىرىسىگە بەرگەن ۋەدىسى، ئاخىرى دىكتاتور بىلەن باستۇرۇش، روسىيە جەمئىيىتىنى باستۇرۇش دەرىجىسىگە يەتتى دېگەن مەزمۇندىكى مۇشۇ كىنو فىلىم روسىيە يىمىرىلىشتىن بۇرۇن قويۇپ بېرىلىپ، روسىيەدە كوممۇنىزمنى ئاغدۇرۇش، بولشېۋىكلارنى ئاغدۇرۇش، سوۋېتلار ئىتتىپاقىنى پارچىلاش دەيدىغان مۇشۇنداق ئىجتىمائىي سىياسىي ئىدىيەگە ئاللىقاچان جامائەت پىكرى تەييارلاپ بولغان گەپ، ۋەتەنداش. بىر نۇقتىدا بۇ روسىيە يىمىرىلىشىنىڭ ئاساسى مانا مۇشۇ يەردە دېسىڭىزمۇ بولىدۇ. يىلتىزى يەككە دۆلەتلىك ئاساسى مۇشۇ يەردە. ئەنە خەلقئارادا پىرېزىدېنت رېگان، ئاندىن جورج H.W. بۇش، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى، ئۇنىڭدىكى گېرمانىيەلىك كول، ئۇنىڭدىكى ئەنگلىيەلىك ساچېر خانىم، تۆت ئەرباب، بۈيۈك ئەرباب دىپلوماتىك سىياسەتلىرىنى تەڭشەپ بىرلەشتۈرۈپ، سابىق سوۋېتلارنى ئاغدۇرۇپ تاشلىدى. بېرلىن تېمىنى ئاغدۇرۇپ تاشلىدى. يالتا كونفېرېنسىنىڭ ياۋروپا ئىستراتېگىيىسىنى گۇمران قىلىپ تاشلىدى. شۇڭلاشقا بىز، ۋەتەنداش، بۈگۈنلەردىن خىتايلار ئۇنى يېزىپتۇ، بۇنى يېزىپتۇ دېسەك، ئۇنىڭغا دىققەت قىلىمىز. ھەم خىتايلارمۇ بۇ يېزىشتا ناھايىتى چېۋەر، ناھايىتى چوڭقۇر پىكىر قىلدى خىتاي زىيالىيلىرى، ئىجتىمائىي پەن زىيالىيلىرى، ۋەتەنداش، بىلىۋېلىڭ. يېقىندا يەنە بىر رەسىم، مەسىلەن، ھەقىقەتنى، شۇنداققۇ دەيمەن، ھەقىقەتنى ئەمەلىيەتتە ئىزدەش ژۇرنىلى، شۇ ژۇرنىلدا ئېلان قىپتۇ. بۇ رەسىم قانداقكەن دېسىڭىز، بۈيۈك داھىي ۋە يول كۆرسەتكۈچى، نىشان كۆرسەتكۈچى داھىي قولىنى مانداق كۆرسىتىپتىمىش. ئادەملەرنىڭ ھەممىسى مۇشۇنداق قولنىڭ ئۈستىدە مېڭىپ كېلىۋاتقان ئادەملەر قولنىڭ ئۇچىغا كەلگەندە ھەممىسى ھالاك بولۇپ غارغا چۈشۈپ كەتكەن گەپ. قاتار-قاتار ئادەملەر غارغا چۈشۈۋاتقان گەپ. بۈگۈنكى سىياسەت ناھايىتى يۇقىرى ھەجۋىي، بەدىئىي ھەجۋىي دەرىجىسى كۆتۈرۈلگەن كارىكاتۇرا. بۇنىڭدا رەئىس شى جىنپىڭمۇ كۆردىمۇ، قانداق كۆرمىدىمۇ، لېكىن جۇڭنەنخەينىڭ بېشى قېتىپ كەتكەن گەپ. بۇ ئەھۋال مۇشۇ يەرگە يەتسە، گۇڭچەنداڭنىڭ جۇڭگودىكى تەقدىرى نېمە دەپ. ھازىر بۇ كارىكاتۇرانى تۈنۈگۈن ۋەنۋى تور بېتى بەردى، ئارىلىقتا. بېيجىڭدا ئۆچۈرگەن گەپ، شۇ ئامالنى يوقاتقان گەپ بۇ ژۇرناللارنى. بىراق يۇتۇب ساقلاپ قالغان گەپ، گوگل ساقلاپ قالغان گەپ، ۋەتەنداش. مۇشۇنداق. شۇڭا يېزىپتۇ، يازىدۇ، يېزىۋاتىدۇ جۇڭگودا دېگەن سۆزگە شەخسەن مەن ئاشۇنداق سەۋەبلەر، مەسىلەن، گرۇزىيەلىك، گرۇزىيەدە ئەينى چاغدا يازغان بىر ئەسەر ۋە ئۇنىڭ كىنو فىلىم قىلىپ ئىشلىنىشى روسىيە جەمئىيىتىنىڭ يىمىرىلىشى، سابىق سوۋېتلارنىڭ يىمىرىلىشىگە، ئىمپېرىيەنىڭ، كرېمل ئىمپېرىيەسىنىڭ يىمىرىلىشىگە جامائەت پىكرى تەييارلىدى. بۇنى بىر نۇقتىدا نېمە دەيمىز، ۋەتەندىشىم؟ ئەدەبىياتنىڭ كۈچى دەيمىز. بۈگۈن شۇ شاڭخەيلىك شۇنداق يېزىپتۇ. ئەمدى سىلەرگە ئىككىنچى قېتىمدا سۆزلەيدىغىنىمىز نېمە؟ مەسىلەن، بۈگۈنكى ۋەزىيەتتە يەنە بىر ئۆزگىرىش ئەمەس، بىر گەۋدىلىك ئوتتۇرىغا چىققان مەسىلە، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دېڭىز ئوكيان ئەھدىنامىسىنى تەستىقلىدى، دېدى. بۇ دېڭىز ئوكيان ئەھدىنامىسى قاچان تۈزۈلگەن، بۇ توغرىدا بىر نەرسە دېمەپتۇ. بىراق 2016-يىلى 7-ئايدا فىلىپپىننىڭ ئەرز قىلىشى بىلەن گاگا سوت كوللېگىيەسى بۇنى قوبۇل قىلىپ، دېڭىز ئوكيانغا مۇناسىۋەتلىك چېگرا تالاش تارتىشىنى 13-يىلى ئەرز قىلىپ، قوبۇل قىلىپ، 2016-يىلى 3 ئايدىن كېيىن، 3 يىلدىن كېيىن فىلىپپىننىڭ ھېسابىغا يا پايدىسىغا ھېسابلاپ تۇرۇپ دېگۈدەك، جۇڭگو جەنۇبىي دېڭىزدا تالاش تارتىش قىلىۋاتقان رايوننىڭ فىلىپپىنغا تەۋە ئىكەنلىكىنى قارار قىلىپ ئوتتۇرىغا چىقاردى. ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنى تەكىتلەپ كەلدى. سەن مۇشۇ دېڭىز ئوكيان نىزامنامىسى ۋە ياكى مۇشۇ فىلىپپىن توغرىسىدا گاگادا ئوتتۇرىغا چىقىرىلغان مۇشۇ سىياسەتكە ئەمەل قىلىسەن جۇڭگو دېدى. لېكىن بۇنىڭ بېشى تېگى نەدە ئىكەن دېسىڭىز، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دېڭىز ئوكيان ئەھدىنامىسىغا بېرىپ چېتىلىدىكەن. بۇ ئەھدىنامىنى ھازىرغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى تەستىقلىغان ئەمەس. بىراق بۇ قېتىم 12-ئاينىڭ 7-كۈنى پىرېزىدېنت جو بايدېن يېڭىدىن تەيىنلىگەن دۆلەت مەھكىمىسىگە مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ تەيىنلەنگەن سىلەرگە تونۇش كورت كامپبېل، كورت كامپبېل سىياسىي، نېمە، كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە شۇنداق سوئال قويغان گەپتە، سوئال ۋە جاۋابلارغا جاۋاب بېرىپ شۇنداق سوئال قويغان گەپ، بىز ئەمدى بۇنى تەستىقلايلى. بىز بۇ قانۇننى تەستىقلىماي تۇرۇپ، ئامېرىكا تەستىقلىماي تۇرۇپ، ئىككىنچى بىر دۆلەتنى قانۇنغا ئەمەل قىل دېيەلمەيمىز. كۆردىڭىزمۇ؟ سىياسەت مانا ۋاقتى كەلگەندە مۇشۇنداق بولىدۇ. شۇنىڭ بىلەن كورت كامپبېلنىڭ شۇ سۆزى ئاقتى دېگەندەك، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ دېڭىز ئوكيان ئەھدىنامىسىنى تەستىقلاپ، ئەمدىلىكتىكى نېمە دەرىجىگە يەتتى؟ جۇڭگو ھۆكۈمىتى فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئەھدىنامىغا مۇناسىۋەتلىك گاگا سوتى ئوتتۇرىغا چىقارغان ھۆكۈمنامىگە ئەمەل قىلىڭ. ئەمدى ئامېرىكا تولۇقى بىلەن شۇنداق دېيەلەيدىغان بولدى. بۈگۈنلەردىن مانا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن، ياپونىيەنىڭ شۇنىڭغا ئوخشاۋراق كېلىدىغان بىر ئەمەلدارى. مەسىلەن، جاك سالىۋېن ياپونىيە دۆلەت بىخەتەرلىك كاپالىتى ئىدارىسىنىڭ مەسئۇلى يې چيۇ گاڭنەن ۋە فىلىپپىننىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئېدۋار ئانو. بۇلار 12-ئاينىڭ 13-كۈنى تېلېفون ئارقىلىق مەسلىھەتلىشىپ، بۇ قانۇنغا ئەمەل قىلىش جۇڭگو ھۆكۈمىتى، شۇنداقلا بۇ دۆلەتلەر بۇ رايوندىكى بىخەتەرلىكنى قوغداش توغرىسىدا تېلېفون ئالاقە مۇناسىۋىتى ئورناتتى دېگەن گەپ. مۇشۇلارنى يىغىپلا كەلسىڭىز، يېقىندىن بېرى فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىككى قېتىممۇ، ئۈچ قېتىم يۈز بەرگەن توقۇنۇش. جۇڭگونىڭ سۇ ناسوسى بىلەن فىلىپپىن پاراخوتلىرىنى سۇغا، ناسوسقا تۇتقاندەك، سۇ چېچىپ ئاۋارە قىلغاندەك توقۇنۇش يۈز بېرىپ، بۇ ئارىلىق جىددىيلەشتى. ئەمدى بۈگۈن مەيلى ئامېرىكا، مەيلى ياپونىيە، مەيلى فىلىپپىن مۇشۇ ئارىلىقتا، فىلىپپىن دېڭىزى ئەتراپىدا ھوقۇققا ئېرىشتى دېگەن گەپ. قانداق ھوقۇق؟ دېڭىز ئوكيان قانۇنى بويىچە ئىش كۆرۈش ھوقۇقىغا. دېڭىز ئوكيان قانۇنى بويىچە بىر تەرەپ قىلىش ھوقۇقىغا. ئەگەر جۇڭگو بۇنىڭغا ماقۇل دېمىسە، ئۇنىڭ ئاقىۋىتى ئەمدى شۇ. ئاقىۋەت قانداق؟ بىر تەرەپ قىلىشنى تەلەپ قىلىش شۇ دەرىجىگە بارىدۇ-دە، ئەپەندىلەر. بۇمۇ قالسۇن ھازىر. ۋەزىيىتىمىزنىڭ ئىككىنچىسى، بۇ ۋەزىيىتىمىزنىڭ ئىككىنچىسى ئىنتايىن سەزگۈر ۋە ئىنتايىن دەل ۋاقتىدا ئوتتۇرىغا چىققان، ھەم تارىخقا چېتىشلىق، ھەم كەلگۈسىگە چېتىشلىق بىر مەسىلە. بۈگۈن گېرمانىيە جۇمھۇرىيىتى ياكى گېرمانىيە دۆلىتى لىتۋادا 4800 نەپەر ئەسكىرىي قىسىم تۇرغۇزىدىغان بولدى. شۇنىڭ بىلەن بىللە 200 نەپەر مۈلكىي ئەمەلدار لىتۋادا تۇرغۇزىدىغان بولدى. بۇ ئەسكەرلەرنىڭ تۇرىدىغان جايى ناتو بىلەن روسىيە فېدېراتسىيىسىنىڭ ئوتتۇرىسىدىكى يۇمشاق بەلباغ، يەنى ھەممە ئىشتىن خالىي، تاراق-تۇرۇقتىن خالىي رايون، بىخەتەر رايون. بىخەتەر رايونغا يېقىن يەردە بىر يەرنىڭ ئىسمىنى ئېيتتى، سۇۋالكى دەمدۇ. شۇنداق بىر يەردە توختايدىكەن 4800 نەپەر ئەسكىرىي قىسىم، 200 نەپەر مۈلكىي ئەمەلدار. ئەبەدىي جۇمۇ، بىر كۈنلۈك، 4 كۈنلۈك، 5 يىللىق ئەمەس. گېرمانىيەنىڭ بۇ ئارمىيەسى لىتۋادا ئەبەدىي تۇرغۇزۇلىدىغان بولدى. كۆرۈڭ تاماشانى، ۋەتەنداش. بۇ ئەسكىرىي قىسىملار روسىيە بىلەن ناتو ئوتتۇرىسىدىكى بىتەرەپ رايونغا يېقىن، يەنى سۇۋالكى كارىدورىدا تۇرغۇزۇلىدۇ دەيدۇ. بۇ يەرگە روسىيەنىڭ كالىنىنگراد شەھىرى ياكى ئوبلاستى يېقىن تۇرىدۇ دەيدۇ. دېمەك، ھېسابتا روسىيەنىڭ بوسۇغىسى، بوسۇغىسىدىنمۇ يېقىنراق يەر دەپ ھېسابلىسىڭىز بولىدۇ. مۇشۇ يەردە، ئەپەندى، گېرمانىيە، ئەپەندى، گېرمانىيە دېگەندە تارىخى بار. سۆزى بار، گېپى بار، ھازىرقى دۇنيادا كۈچى بار بىر دۆلەت. بولۇپمۇ گېرمانىيە يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يەر شارى سىياسىتىگە ماسلىشىپ، كىشىلىك ھوقۇق بويىچە ئاكتىپ پائالىيەت قىلىپ، مەسىلەن، ئۇكرائىنا مەسىلىسى يەنە ئاكتىپ پائالىيەت قىلىپ، ياردەملىشىپ، ئۇكرائىناغا ياردەم بېرىپ، مۇشۇ يولدا ئاكتىپ كېلىۋاتىدۇ. بۇ قېتىم گېرمانىيەنىڭ ۋەزىرى شولتېز، ۋەزىرى شولتېز، بۇ ئاۋۋالقى يىللاردىكى ۋەزىر كول، كول بىلەن سېلىشتۇرغاندا بىر دەرىجىلىك ئادەملەر. يەنى گېرمانىيە ئۆز ئەكسىگە قايتتى، ئۆزىنى تاپتى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ ئادەم داڭلىق سىياسىيون بولۇپ چىقتى ھېسابتا، شولتېز. ياۋروپادا ھازىر مۇشۇنىڭ ئۆزىلا بۇ ئاجايىپ سەزگۈر دائىرىدە ھەم تارىخنىڭ، ھەم رېئاللىقنىڭ، ھەم كەلگۈسىنىڭ بېشارىتى شەكلىدە ھەم گېرمانىيەنىڭ باش كۆتۈرۈشى ياۋروپادا، ھەم ياۋروپانى تىنچلىق ۋە ئەمىنلىككە كاپالەتكە ئىگە قىلىشى بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداش، بۇ ھېسابتا. ھازىر لىتۋادا ئەبەدىي ئەسكەر تۇرغۇزۇش، گېرمانىيە غەلىبە قىلدى. ياۋروپا غەلىبە قىلدى. ئەمدى ئۇكرائىنانىڭ ئىشىمۇ غەلىبە قىلسا، بىز بۇنى قوشۇپ ئېيتىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئۇكرائىناغا، ياۋروپاغا قاراتقان تاشقى سىياسىتى، مۇشۇ 4 يىل ئىچىدىكى تاشقى سىياسىتىنىڭ غەلىبىسى دېسىڭىز بولۇۋېرىدۇ. ئەمدى گېرمانىيەنىڭ لىتۋاغا كىرىشى يامان تارىخى ئۇزۇن. 1939-يىلى ستالىن بىلەن گىتلېر ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە. گېرمانىيەلىك دىمىتروف، رۇسىيەلىك مولوتوف ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە. دىمىتروف مولوتوف شەرتنامىسى. يامان ئۇزۇن تارىخ، ۋەتەنداش. بۇ شەرتنامە بويىچە پولشىنىڭ بېسسارابىيە تەرەپلىرىنىڭ ھەممىسى گېرمانىيە ئىگىلەش. بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت، ئازانىيە، ئېستونىيە، لىتۋانى رۇسىيە ئىگىلەش. شۇنداقمىدى؟ رۇسىيە شۇنداق ئىگىلىدى. رۇسىيە پارچىلاندى. بىرىنچى بولۇپ بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت مۇستەقىللىق جاكارلىدى. بۈگۈنچۇ؟ ئەمدى شۇ رايونغا گېرمانىيە 4800 نەپەر ئەسكەرنى ئەبەدىيلىككە ئورۇنلاشتۇردى. بۇ بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتىدە ئىنتايىن زور غەلىبە. ئۇكرائىنا ئۇرۇشىنى سەن قوزغىدىڭ، سەن تاجاۋۇز قىلدىڭ، رۇسىيە. ئاخىرى مانا كۆرگىنىڭ. ئەنە قاراپ ئەتراپىغىدىكى دانىيە، شىۋېتسىيە، فىنلاندىيە، ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا، مەسىلەن، ناتوغا ياكى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇشتا مولداۋىيە، ئاندىن نامزات بولۇپ كۆرسىتىلگەن گرۇزىيە، مۇشۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى قوشساڭ، پۈتۈن ياۋروپا ئۇششاقى چوڭ ئامېرىكا قوشما شتاتلىرى لاگېرىغا قايتىپ كەلدى ۋە ياكى قاتناشتى. رۇسىيە ئادا-جۇدا، ھەممىدىن خالىي، ھەممىدىن يېتىم ھالدا قېلىپ قالدى، دەيسىز، ۋەتەنداش. مانا دۇنيا. ئەنەڭدىكى يەنە بىر خەۋەر نېمە دېسىڭىز، بۇنىڭغا كۈلگۈڭىز كېلىدۇ. ئەمدى بۇ خەۋەر بىر تەرەپتىن. ھازىر تۇيۇقسىزلا قىزىل دېڭىزدا ۋەقە چىقتى مۇشۇ تۈنۈگۈنلەر ئوتتۇرىسىدا. ھازىر قىزىل دېڭىزدا دېڭىز قاتناش يولىغا تەھدىت سېلىپ، ھۆسنىي قوراللىقلار. بۇ ھۆسنىي قوراللىقلار ئىراننىڭ قوللىشىدىكى بىر قوراللىق تەشكىلات. ئەمدى شۇ ئەرەبىستاننىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى، ئارىلىقتا ئەرەبىستانغا بومبا ئېتىپ، راكېتا ئېتىپ ئاۋارە قىلغان بىر قوراللىق تەشكىلات دەڭە. ھازىر بۇ قىزىل دېڭىزدا چاتاق چىقاردى بۇ. قىزىل دېڭىز چاتاق چىقىرىپ، ھازىر ئامېرىكا باشچىلىقىدىكى 10 دۆلەت دېڭىز ئارمىيەلىرى بىرلىشىپ، قىزىل دېڭىزغا كىرىپ كەلدى، ۋەتەنداش. ئەمدى بۇ يەردىكى ۋەزىپە نېمە بولۇپ قالدى دېسە، سەئۇدى ئەرەبىستاننىڭ ۋەزىپىسى. سىز ئامېرىكا تەرەپتە تۇرامسىز ياكى، مەسىلەن، ئەسلى ئەشەددىي دۈشمىنىڭىز ھۆسنىي قوراللىقلارغا قارشى تۇرامسىز ياكى سەۋەبى نېمە؟ ھۆسنىي قوراللىققا قارشى تۇراي، ئامېرىكا تەرەپتە تۇراي دېسە، بۈگۈن بۇ ھۆسنىي قوراللىقلار تۈنۈگۈنكى ئىسرائىلىيەگە قارشى قوشۇن بولۇپ قالدى. بۇنىڭدا سەئۇدى ئەرەبىستان قەيەردە تۇرۇشى كېرەك؟ ئەرەب دۇنياسىدا بۇنىڭ ئورنى بارمۇ يوقمۇ بولۇپ قالدى ھازىر ھېسابتا. سەئۇدى ئەرەبىستان قايسى تەرەپتە تۇرۇشى كېرەك؟ ئامېرىكا تەرەپتىمۇ؟ ۋە ياكى يەنە قايسى تەرەپتە؟ يامان چاتاق. مۇشۇنداق چاتاق ئەھۋال ئاستىدا، ۋەتەنداش، سەئۇدى ئەرەبىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى دەرىجىلىك ئەمەلدارىمۇ، يەنە ئىراننىڭ يەنە شۇ دەرىجىلىك ئەمەلدارى بېيجىڭگە كېلىپ، مەن بۇ ئادەملەرنى ئارىلىقتا بىر قېتىم سۆزلىگەنتىم، نېمانداق ئەخمەق ئادەملەر سىلەر، ھەي! ئەرەب دۇنياسى خىتاينىڭ قولىدىن كەلمەيدۇ. خىتاي ئامېرىكا قوشما شتاتلىرىنى، غەرب دۇنياسى بۇ مەسىلە توسۇپ قالالمايدۇ. ھەرقانداق مەسىلە توسۇپ قالالمايدۇ. سىلەر ئۈچۈن خىتاي مەنپەئەتتىن ۋاز كەچمەيدۇ. خىتاي قۇدرەتلىك دۆلەت، راست، ئۇنىڭ پۇلى بار، دوللارى بار، ئارمىيەسى بار. مەن ئېيتىپ قوياي، ئەرەب دۇنياسى، ئاڭلاپ قويۇڭلار، بىزمۇ بىر ئاددىي ئادەم، لېكىن ئاڭلاپ قويۇڭلار. خىتايدا سىياسەت يوق. قۇدرەتلىك دۆلەت، كۈچى بار، دوللارى بار، بايلىقى بار، لېكىن خىتايدا سىياسەت يوق، سىياسەتنى بىلىدىغان خىتاي ئەمەس ئۇ. سىلەر ئۇنىڭ گېپىگە، ئۇ گېپىگە، بۇ گېپىگە ئىشىنىپ، بىز خىتاينى ئارىلاشتۇرىمىز بۇ ئىشقا. يا قىزىل دېڭىز ئىشىغا خىتاينى ئارىلاشتۇرىمىز. ياكى ئامېرىكىغا مۇناسىۋەت ئىشلارغا خىتاينى ئارىلاشتۇرىمىز دېسەڭلار، ئالدىنىپ قالىسىلەر، ئەرەب دۇنياسى. ئالدىنىپ قالىسىلەر. ھازىر ئەمدى بۇ گەپ نەگە چىقتى، ۋەتەنداش؟ مانا ئەمدى فىلىپپىن دېڭىزىدىكى جىددىيلىكنى دېدۇق، دېڭىز ئوكيان قانۇنى تەييارلاندى، تاقابىل تۇرۇشقا ئۆتتى دېگەن گەپ. ئەمدى قىزىل دېڭىز. قىزىل دېڭىزنىڭ ئەھۋالى بۇ. ئەرەب قىزىل دېڭىزنىڭ ئەھۋالى بۇ. ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادى يۇقىرى نېمە دېدۇق؟ ئامېرىكا زاپاس پۇل كومىتېتى ئۆزىنى تارتتى. دېڭىزغا چۆكۈۋاتقان جۇڭگو ئىقتىسادىغا باغلىنىپ قېلىشتىن ئۆزىنى تارتتى. شۇڭا ئارىلىقتا نېمە دېگەنتۇق؟ ۋول كوچىسى چېكىندى، خىتايدىن چېكىندى. ئامېرىكىنىڭ داڭلىق شىركىتى ۋولمارت خىتايدىن چېكىندى دېگەن ئىدۇق. ھازىر ئەمدى ئاڭلىساق، رەسمىي خەۋەردە كېلىشى، شاڭخەيدىكى دىسنېي ئويۇن كۇلۇبىمۇ ھازىر ئىشچى خىزمەتچىلەرنى قىسقارتىشقا باشلىدى. ئەمدى ئۇمۇ چېكىنسە، دېمەك، ھازىر جۇڭگو قۇرۇقلۇقىدا ئامېرىكىنىڭ شىركىتى ئاساسىي جەھەتتىن چېكىنىپ بولدى دېگەنلىك بولىدۇ. بۈگۈنكى ۋەزىيەت مۇشۇ. يىغىپ كەلگەن ۋاقتىدا، باشتا ئېيتقاندەك، سۇ شياۋخۇادەك ھازىر بېيجىڭدا ئىقتىساد شۇ دەرىجىگە كەلدى. ھازىر ئۇ تور بېتى، بۇ تور بېتى، خۇلاسە بىر جۈملە. جۇڭگو كومپارتىيەسى بەرداشلىق بېرەلەمدۇ بۈگۈن ئەتە؟ گەپ مۇشۇ بۈگۈن ئەتىنىڭ ئىچىدىكى ئىش. جۇڭگو كومپارتىيەسى بەرداشلىق بېرەلەمدۇ دېگەن سوئالنى قويۇشتى ۋەتەنداشلار.